SFA ھپتہ واری اھوال SFA اسکولنگ ڈپارٹمنٹء گریب و تنگدستیں زھگ دادشاہ کے دشت بلنگورے جاہمنندیں بولان گرائمر اسکول ایڈمیٹ کھپتگ یات ویویت دادشاہ یا گریب و تنگدستیں گسیاچ سیادی داریت و دادشاہء وانگ بندات ہم یکیں ھپتگ SFA فاطمہ بنت عادل کے گریب و چورہیں زھگے آکسفوڑ گرائمر اسکول داخلہ داتگ و یہ وانگ و زانگ بندات SFA باسک مرشد دشتی فاطمہ واسطہ مالی مدد کما کھپتگ SFA نو دربار یا ارجن گپور شہمیر سوالی و مہگج ممتاز موتی چکاساں اولی نمبر گپتگ او ای پیش داشتگ ٹیلنٹ آگوں غریبی و سیری ہچ وڑین سیادی نیست SFA اسکولنگ ڈپارٹمنٹ نیمگا پا ای نو درباران سوگات دل پردی ہم دیکھ بودتگ SFA گون بلوچ راج و علم روسی مردمانگو دستبندی کند کے پزان تو زانشنگ تالن کنگی واسطہ گون SFA ہم کو بگ ببے او وطی بہرشتہ ہوار بکنیت پرچہ کتی بہرشت بازیں توجیل لی سازید